Il travaille à accomplir encore le dessert, c'est un dommage. Non, moi qui fais chez vous, non. Peut-être le مقابل الآن, مقابل مع الله بعد درس راه درس. Faut voir les blessés, faut voir les joueurs qui vont partir pour les soins, les joueurs les moins qui vont faire la cryothérapie, pour des choses donc. Il me faut sur un dessert mode de la concentration, il était une concentration fine, il était une concentration de bout à bout. Le mi-temps, quand on sait que le qu'elle a annoncé qu'il n'y a pas de dakhik, لانه درسنا الخصم درسنا الفريق ديال الجيش الملكي من جوانب الشتا ديالو. فريق الجيش الملكي فريق قوي حتى في البون دو توش ديالو. انا شفت انا ملي شفت لا ليست نتاع كي زايتي بوني وداك الساعه ملي كانوا كيسخنوا اللاعبين. انا جو مي سوي بوزي لا كيستيون لو بروبليم عند لونترينور بوكو دو فوا كيكون عندنا مشاكل حنا مي كيكون عندك قله الشيء كيكون مشكل مي كيكون عندك كثره الشيء كيدوب لك المشكل. هذا المشكل يمكن يكون عند الجيش عند الوداد عند الرجاء لي جوار اللي عندهم لي دوبلور اي سون فلا فالور اي ميم بلوس لي جوار كي جو دونك كي كيطرح مشكل لو هيد كوتش باش يشوازي ليليمون في واحد قالب معين. دونك حنا عندنا مشكل باين معروف مشكل ديال قلة الشيء ولكن ما كان ما ندوزوش حتى شي حاجه لا هي تقنيه ولا هي تكتيكيه الا ولو لك شيء دو باز لان لو سوكل دو ترافاي لو سوكل دو ريزولتا لو سوكل ديال لا بريستاسيون دو ليكيب باس افون تو اي ابخي تو بار لو كوتي اتليتيك الجانب البدني حتى اليوم عانينا منه لانه حتى الخروج ديال الشماخ بدل واحد المجهود كبير ما شاء الله عليه هذاك الوليد عظيم في العمل قد واحد العمل عظيم و الى هي اون كونتراكتور بلا فاتيك ستادير هذا لو جوار لو بلو بيرفورمون او نيفو اتليتيك فما بالك بلاعبين اخرين لانه شاب تخي بيرفورمون عنده فيما طالعه قياسا على لاعبين اخرين où il a été obligé, j'ai été obligé de changer de l'eau. C'est le temps mort, je sais que je suis là. Je suis là, non, ça fait. Je suis là. Je suis là, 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 je suis là. Et là, qui est là, en haut, en l'an, le sadat, qui est comme dans le khtra, le sadat, en l'an, j'ai dit, voilà, le juge de Arali, il fait le sort. Le barnage, il m'a حاجه شاده في خطا حاجه شاده في حاجه وي ما كاينش حتى لو طون ديو ميرسي الله كبير سبحانه وتعالى كان واحد المتنفس هذاك الايام اللي فاتوا باش حنا اشتغلنا شويه في الجانب البدني فعوض لك كنا النادي حسن انت قادر كيلعب شوط اول وكاين نهار دفعناه شويه يلعب واحد 60 دقيقه عاد بدا ينهار دابا دفعناه واحد 75 دقيقه تقريبا الور سي ان بروبليم بور موا Comme head coach, c'est un problème crucial. Tu ne peux jamais baser ta stratégie, ton animation défensive ou offensive, si tu n'as pas des éléments athlétiquement prêts et dispo pour appliquer ce que tu leur demandes. L'idée est que tu ne travailles pas, que tu as un laïbi, chaque il a une forme de tournure. ديال لي جوار باش كلشي يخدم كلشي يرتاح كلشي يخدم كلشي يرتاح ولكن ما ديرش هادشي بالذكاء راه على مود ما كان غير كيكون غير داك الوجه اللي كنتي كتشوفوا عليه الحسنيه كتحط السلاح دونك يعني هذا دونك الجيش الملكي فريق قوي ودرسنا كيما قلت لكم من جميع الجوانب وكان واجب علينا على اننا نلعبوا ضد لا ناتور soi-disant, il faut aller toujours vers l'orientation, le sens de la nature. Tu as la nature. Je ou l'adversaire. L'adversaire est la matrice. Si je gère, on se loue juste bien à le niveau. C'est un choc tactique. C'est ce que j'ai fait. Intelligent. Donc, première mi-temps, on a baigné le bouge à Chahib.
لانهم في واحد النيفو وحنا في واحد النيفو جو باري اونيكمون اتليتيك. منين حاولنا اننا نرهقوا اللاعبين ما داك لي باس وداك لي كونستركسيون مور اللي كنا نشوفوا في بريمير ميتون 15 مينيت الاولى سيتي فولو انا فولو فير كوري لادفيرسير باش ينزل نخففوا البدني ونتقادوا معاه تكتيكمون ديك الساعه اون دوا لي سور كلاس سي سكو ما في الذكاء كان غير يشد بحراره على اللاعبين لانهم ساكنين استمتوا وطبقوا كما يجب وما خلاوش يجهدوا بكل صدق ما خلاوش مساكن وهذا حتى هما كيحاولوا يابليكيو داك الشيء ولو انه يا دي طوندون ماشين عندنا ولكن كنبغي نشد بيد الحراره على اللاعبين بكل صدق يستاهلوا ثلاث نقاط ديالهم دوفون ان نوبل دوفون لي فار. انا تشتت تغييرات على شاك فوا كيديروا تغييرات الخصم كيديروا تغييرات بالطاي كيدخل نفاتي يدخل فلان يدخل c'est une équipe non pas seulement classée à l'oula en soufa avec mérite vu l'effectif qu'ils ont vu le Fars c'est un grand club sincèrement c'est une grande équipe donc Dieu merci nous avons glané les trois points les qui maintenant merci pour la question de Simon 2 بالنسبه c'est Mohamed Nitz de Sotko là je pense à Raf indirectement j'ai obtenu le sujet de comment changer mon drivé donc changer mon drivé humblement je le dis hachalillah c'est l'obligation de dire que je travaille et non je suis là pour apporter les plus values et non le un coach égal un stratège c'est le compte qui le compte qui est carré bzaf de romor ou des bzaf je sais pas bzaf de tia mais je fais l'ajala de l'nabi ولا انه بعض المرات كتكون كدير اون كورس انت ماشي في اركات واحد ماشي في لومبورغيني والمجهد ما هو اللي خصو يتقاد معاك ولا هو ماشي في اركات جو بونس فهمتوني من ليفيكتيف اون فاس ان ليفيكتيف اللي دير به العجب اللي كان عندنا اون فاس اخرى دير به العجب مي حنا اون في لو تو سكون ا بي فير سي سكون ا بي فير و جو ريميسي اونكور اللعابه لانهم ساكن صبروا واشتغلوا داكشي فيما يخص عاود السؤال ديال l'accentrat, je pense indirectement j'ai répondu à la question. Alors, je n'ai pas de question sur l'accentrat ou le milieu de terrain ou l'attaque. Je n'ai pas de question. D'abord, je trouve le joueur poste, le calibre de joueur arrière latéral ou arrière gauche ou le stopper ou le milieu de terrain ou l'attaque. Je trouve techniquement. C'est rien, le jeu au poste, la technique intrinsèque élémentaire, qui d'ailleurs fait là. Ou même que l'ichne, un car, un jazim, elle est, il y a même quand je fais là physiquement. Donc là, je peux le dire chez Haja, ou même quand je dis là physiquement, il y a un peu de temps. Donc, en tous les cas, c'est ça. Donc, nous sommes là, ils s'entraînent, on essaie de colmater les brèches, d'effacer, je vous donne la plus bien maintenant. avec le temps, Inch'Allah, ولكن بكل صدق مسائل صعيبة اللي كنقولوها دائما جو فيان بور القدر هو هذا القدر ديال العبد ربي هو هذا دائما كتجي بور ما عمري جيت في دون زان فوتيل اللي هو كونفورتابل جامي بالنسبة للحسنية منين جيت لا كاتريام فوا ولا سانكيام فوا كنجي دائما في لو كخو القدر ديالي هو هذا ولكن انا كنعتز بالنادي الحسنية كادير وكنعتز بالمدينة والنادي وكل شيء ديالو دونك انا جو سوي لا بور سيرفي النادي ديالي هذا هو الاساس. قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في العشرين يوتيوب وبارطاجيو الفيديو وديروا جيم وتابعوا الدار على مواقع التواصل الاجتماعي.